اگر آپ چینل پر پہلی مرتبہ آئے ہیں تو چینل کو ضرور سبسکرائب کر لیں اور بیل آئیکن پریس کر دیں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ کو ملتی رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النوع الثانی الحروف المشبہۃ بالفعل وهي تنصب المبتدأ وترفع الخبر، فهي 6 حروف: إن وأن، مثل إن زيدا قائم وبلغني أن زيدا منطلق. أن وهي للتشبيه، نحو كأن زيدا أسد، ولكن وهي للاستدراك، مثل غاب زيد ولكن بكرا حاضر، وما جاءني زيد لكن أمرا جاءني. وليت وهي للتمني، مثل ليت زيدا قائم. ولعل وهي للترجي، مثل لعل السلطان يكرمني.